السلام علیکم دوستو، کیا حال ہے؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں تے کیا تھیندا پئے راجدھانی دے وچ، خبراں کیا ہن، موسم کیویں ہے۔ موسم تہاݙے سامݨے ہے راجدھانی دا، دھپ نکلی کھڑی ہے، بہار دا موسم ہے، پھل، ٻوٹے، درخت سرسبز تے شاداب تھیندے پئن، ساوے کچوچ تھیندے پئن وقت دے نال نال۔ خبر جیڑھی ہے، سب توں پہلے ہیڈ لائن جیڑھی ہے، او سیکورٹی فورسز دا ڈیرہ اسماعیل خان دے وچ جیڑھا ہے آپریشن ہا، جیندے وچ 10 خارجی ہلاک تھئن۔ I S P R دے مطابق فائرنگ دے تبادلے دے وچ کیپٹن حسنین اختر وی شہید تھی ڳئن۔ کیپٹن حسنین اختر دا تعلق ضلع جہلم نال ہے۔ صدر آصف زرداری، وزیر اعظم شہباز شریف الخوارج دے خلاف کامیاب کارروائی تے سیکورٹی فورسز کوں خراج تحسین پیش کیتے، تعریف کیتی ہے تے جام شہادت نوش کرݨ آلے کیپٹن حسنین اختر کوں خراج عقیدت پیش کیتا ڳئے۔ وزیر داخلہ محسن نقوی، اسپیکر قومی اسمبلی ایاز صادق وی فورسز دے کامیاب آپریشن تے انہاں کوں مبارکباد ݙتی ہے۔ ایں توں علاوہ جناب عالی، وزیر اعظم شہباز شریف سعودی عرب دے دورے تے موجود ہن۔ انہاں نے مدینہ منورہ وچ مسجد نبوی تے حاضری ݙتی ہے، روضہ رسول دی زیارت کیتی ہے۔ وزیر اعظم تے اوندے وفد خصوصی طور تے ریاض الجنہ دے وچ نوافل ادا کیتے ہن۔ انہاں واسطے اے ریاض الجنہ دے خصوصی طور تے دروازے کھولے ڳئے ہن۔ ایں موقع تے سرکاری اعلامیے دے مطابق وزیر اعظم امت مسلمہ دے وچ اتحاد، یگانگت تے پاکستان دی ترقی تے خوشحالی سانگے دعا کیتی۔ ایں توں علاوہ ہݨ آندے ہیں پاکستان دے وچ پالیٹکس جیڑھی چلدی پئی ہے، خاص طور تے پاکستان تحریک انصاف قومی سلامتی کمیٹی دے اجلاس توں بعد بیان بازی جیڑھی ہے ݙوہیں پاسوں تھیندی پئی ہے۔ وزیر مملکت داخلہ جیڑھی ہے کل گفتگو کیتی ہے، انہاں دا اے آکھݨ ہا جو علی امین گنڈا پور افسریں کوں آکھیے جو دہشت گردیں نال نہیں لڑݨا۔ اے این پی تے پیپلز پارٹی دہشت گردیں نال لڑدیں لڑدیں ختم تھی ڳئن، اساں ختم نہیں تھیوݨا۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا دہشت گردیں دے نال نہ کھڑے تھیون۔ انہاں مزید آکھیے جو کوئی نواں آپریشن نہیں پیا تھیندا، سیاسی پوائنٹ سکورنگ واسطے نویں آپریشن the شوشہ پھیلایا ویندا پئے۔ علی امین اجلاس دے حوالے نال جیڑھی کنفیوژن ہے، او پھیلیندے پئن، ودھیندے پئن۔ انہاں کوں ایں طرح the confusion نہیں پھیلاوݨی چاہیدی۔ قومی سلامتی کمیٹی دے اجلاس دے وچ نویں آپریشن دے حوالے نال کوئی ڳالھ مہاڑ نہیں تھئی۔ اے ڳالھ وزیر مملکت داخلہ علی اپݨا طلال چوہدری نے کیتی ہے۔ اینجھے ویلے اے ہیڈ لائن ہے میڈیا دے وچ۔ ایں توں علاوہ جناب عالی، اپوزیشن لیڈر عمر ایوب دا بیان وی سامݨے آئے۔ انہاں آکھیے جو حکومت دے کولوں مینڈیٹ کوئے نی، اے فیصلے نہیں کر سڳدے۔ حکومت عمران خان نال ملاقات نہیں کرا سڳدی، ایندے کولوں کوئی پاور ہے ہی کوئے نہ۔ اگر انہاں دے کولوں پاور ہوندی تاں اپوزیشن لیڈرز دی، سیاسی جماعتیں دی جیڑھے رہنما ہن، پچھلے 3، 6 مہینے توں کوشش کریندے پئن ملاقات دی، اے ملاقات تک نہیں کرا سڳے۔ انہاں آکھیا جو تحریک انصاف جعفر ایکسپریس تے حملے دی مذمت کیتی ہے۔ علی امین گنڈا پور قومی سلامتی کمیٹی دے اجلاس اچ اپݨی جماعت دا تے اپݨا نقطہ نظر پیش کیتے۔ اساں ہمسایہ ملکاں نال چنڳا تعلق چاہندے ہیں۔ مسائل دا حل جنگ اچ کوئی نہیں، مسائل دا حل مذاکرات دے وچ۔ اے جناب، ٻی جیڑھی خبر، تحریک انصاف نے طلال چوہدری دا جیڑھا بیان ہے، اوکوں جھوٹا قرار ݙتے تے آکھیے جو طلال چوہدری توں ایہا ہی امید ہے۔ علی امین ثابت کیتے جو او دلیر وزیر اعلیٰ ہن۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا دہشت گرداں تے بندوقاں توں کہیں صورت اچ نی ݙردے۔ شیخ وقاص اکرم آکھیے جو علی امین دی قیادت اچ پولیس تے عوام دہشت گردیں دا ڈٹ کے مقابلہ کیتے۔ جناب عالی، اے خبراں خیبر پختونخوا دے حوالے نال ہن۔ ایں توں علاوہ ہک ٻی خبر وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی دے حوالے نال ہے۔ انہاں دا اے آکھݨ ہا جو بلوچستان دے فیصلے ہݨ کوئٹہ اچ تھیسن۔ وزیر اعظم ساݙی ہر ممکن مدد کریندے پئن۔ بلوچستان دے مسائل دے حل کیتے پرعزم ہیں۔ سیکورٹی فورسز کوں مضبوط کرݨ ساݙا فرض اولین ہے۔ اساں سیکورٹی فورسز کوں مزید تکڑا کریسوں۔ بیرسٹر گوہر دی گفتگو ہک سامݨے آئی ہے، انٹرسٹنگ ہویا کہ جو شیر افضل کوں اساں پارٹی توں نہیں کڈھیا، شیر افضل خود پٹڑی توں ترپ مارے۔ بیرسٹر گوہر دی ایں ڳالھ مہاڑ تے کہہ کے وی ݙائن کٹھے میڈیا نال گفتگو کریندے پئن۔ صحافیاں نال شیر افضل آکھیے جو انہیں دی پٹڑی ہی ٹیڑھی ہے، زگ زیگ زیادہ ہے۔ بیرسٹر گوہر میرے دوست ہن تے میرے دل اچ رہندن۔ اے جناب، ایں توں علاوہ سولر پینلز دے حوالے نال جیڑھا ہے گفتگو تھیندی پئی ہے۔ وزیر خزانہ مفتاح اسماعیل نے کل گفتگو کیتی ہے۔ انہاں آکھیے جو سابق وزیر شہباز شریف عوام کوں سولر سسٹم لاوݨ دا درس ݙیندے ہن۔ عوام جیڑھے ویلے سولر لوا گھدے تو ہݨ حکومت کوں اے ڳالھ بھاندی نہیں پئی۔ اپݨے سولر یونٹ ویچݨے تے خریدݨ تے 10% ٹیکس ݙیوݨا پوسی۔ مطلب اگر تساں اپݨا سولر یونٹ وچیندے ہو تاں اوندے اتے وی تساں ٹیکس بھریسو، ول اوندے بدلے دے وچ اگر تساں واپڈا دے کولوں کوئی یونٹ مل گھندے ہو تاں اوندے اتے وی تہاکوں ٹیکس ݙیوݨا پوسی۔ وفاقی حکومت سولر لواوݨ والے نال کیتا ہویا اپݨا عہد، اپݨا معاہدہ ترڑیندی پئی ہے۔ انہاں کوں اے ڳالھ زیب کہیں صورت وچ نہیں ݙیندی۔ جناب عالی، اے ڳالھ تھئی ہے۔ وزیر توانائی اویس لغاری ولدا ݙتے جو مفتاح اسماعیل عوام کوں گمراہ کریندے پئن، ایہو سویں کوئی ڳالھ کوئی نہیں۔ نیٹ میٹرنگ دے قواعد وچ تبدیلی جیڑھی تھئی ہے، اوندے بعد سولر دیاں قیمتاں گھٹین۔ 8 سال اچ سولر نیٹ میٹرنگ 12,000 میگا what توں ودھ ویسی۔ موجودہ صارفین دے معاہدے پراݨے نرخاں دے مطابق رہ ویسن، البتہ جیڑھے نویں صارفین سولر لیسن، اے جیڑھیاں نویاں قیمتاں ہن سولر پینل توں حاصل کیتی ڳئی بجلی دی خرید و فروخت دیاں، او انہاں دے حوالے نال ہے۔ اے ڳالھ جناب کیتی ہے۔ ہݨ مثال طور تساں اگر اے پالیسی آوݨ توں پہلے سولر سسٹم لوا چکے ہاوے، اپݨا گرین میٹر منظور کرا چکے ہاوے، تاں تہاکوں جیڑھے پہلے ریٹ ہن اوندے مطابق ہی بجلی ملسی وی سہی تے تساں اوندے مطابق بجلی حکومت کوں ویچ وی سڳسو۔ البتہ ہݨ اگر تساں سولر پینل لویندے پئے ہو تاں سوچ گھنو، حکومت 10 روپے یونٹ تہاݙے کولوں گھنسی تے تہاکوں 70 روپے یونٹ وچیسی۔ اے ہے جناب سولر پینل دی کہانی، سولر پینل دا قصہ۔ باقی اینجھے ویلے سرینا ہوٹل تے تہاݙے سامݨے ٹریفک سست روی دا شکار ہے، لڳدے کوئی روٹ شوٹ دی کہانی ہے یا کوئی روڈ بݨدا پئے، کوئی اوندا معاملہ ہے۔ بہرحال جو بھی ہے، اڳوں چل کے سمجھ آ ویسی۔ سی ڈی اے دے لوگ جیڑھا ہے کم کریندے نظردے پئن۔ اے جیڑھا نواں روڈ بݨیا، جناح سکوائر، نواں انٹرچینج بݨے، انڈر پاس بݨے، فلائی اوور بݨے، ایندے اتے ایندے جیڑھے سائیڈاں ہن، ہݨ اتھاں پھل ٻوٹے لڳدے پئن، گراسی پلاٹ لاتے ویندے پئن۔ اے تہاکوں سائیڈ تے میں ݙکھائی ݙیواں۔ اے ہے جناب عالی کہانی تے روڈ میکوں لڳدا کوئی اتھاں بند کیتی کھڑن۔ ساکوں، اچھا، اتھاں میکوں لڳدے کوئی اے سامݨے انہاں نے اتھاں بلاک مارے ہوئے ہن، ایں ڳالھوں لڳدے کوئی احتجاج دا سلسلہ ہے، جیندے نتیجے دے وچ ریڈ زون آوݨ والے رستیاں کوں بلاک کیتا ڳئے۔ خیابان سہروردی روڈ جیڑھا ہے، اوندے اتے انہاں نے کنٹینر لا ݙتن۔ اے جناب نویں ڳالھ ہے، پتہ چلسی کہ اے کیوں ایں کیتا ڳئے۔ ایندے بارے اچ پتہ کریندے ہیں ونڄ کے، کیونکہ خیابان سہروردی تساں اگر آپ پاراں ونڄݨے تاں تہاکوں ایمبیسی روڈ توں ونڄ کے تے ول اپار آلے پاسے ونڄݨا پوسی۔ بصورت دیگر تساں اتھائیں جیڑھا ہے، اے جناب رستے۔ اے سامݨے، اے جو خیابان سہروردی انہاں نے اتھاں اڄ کنٹینر لا کے بند کیتا ہوئے۔ لوگ ہݨ متبادل رستے نال جیڑھا ہے ونڄݨ دی کوشش اچ ہن۔ اساں ونڄ ݙیہدے ہیں، متاں ایݙو کوئی رستہ ہووے۔ لوگ ویندے تاں پئن۔ ݙیکھاں کوئی رستہ ہے ایݙو، لیکن کوئی نہ، ایݙو کوئی رستہ کوئی نہیں، بند ہے، بند ہے، بند ہے۔ اے رستے وی بند ہن، لوگ رستے ودے ڳولیندن۔ ݙیکھاں اڳوں کوئی رستہ کھلا پئے۔ اے جی راجدھانی دی کہاݨی، تے باقی حال حویلہ خیر قصہ جیڑھا ہے تہاکوں او بعد ݙیسوں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میرے ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر کیتی ونڄائے، میرے چینل کوں سبسکرائب وی کیتی ونڄائے۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی کمنٹ، لائک تے شیئر the option موجود ہے۔ ایکس تے، ٹویٹر تے اگر VPN چلدا پئے، ٹویٹر تساں چلا ݙیہدے ٻیٹھے ہو پاکستان وچ اور ویڈیو دے ایں حصے تئیں پہنچ ڳئے ہو، تاں ایں ولاگ کوں ری پوسٹ کیتی ونڄائے، لائک تے کمنٹ وی کر سڳدے ہو۔ شام تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیسو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اے سامݨے ݙیہدے پئو کہ ریہرسل جاری ہے، اتے طیارے جیڑھے ہن 23 مارچ دی ریہرسل ودے کریندن۔ 23 مارچ کوں ایوان صدر دے وچ جیڑھا ہے ہک ایونٹ تھیوݨے، سلامی شلام ݙیوݨی ہے طیاریاں نے۔ طیارے جیڑھے ہن ایئر فورس دے، او اینجھے ویلے مصروف عمل ہن پرواز دے وچ۔ اے ہے جناب اپڈیٹ۔ محدود پیمانے تے رمضان شریف دی وجہ توں ایں دفعہ 23 مارچ دی جیڑھی پریڈ ہوسی، صرف سفارتکاریں کوں دعوت ݙتی ڳئی ہے۔ باقی عام عوام واسطے جیویں اڳے شکر پڑیاں دے قریب پریڈ گراؤنڈ وچ پریڈ 23 مارچ کوں ہوندی ہے، ایں دفعہ او کوئی نہیں، البتہ محدود پیمانے تے ایوان صدر دے وچ پریڈ ہوسی۔ اے ہے راجدھانی دا قصہ۔ ہوئی، رستے بند ہن، رستے سارے بند کیتے کھڑن۔ لڳدا ایویں ہے کہ اے 23 مارچ دی جیڑھی پریڈ تھیندی پئی ہے نا، اوں پریڈ دے سلسلے دے وچ جیڑھا ہے انہاں نے اے رستے بند کیتے ہوئے ہن۔ اے صورتحال ہے جناب۔ اے سخت سیکورٹی جمعے دی وجہ وی تھی سڳدی ہے کہ جمعے کوں سیکورٹی سخت کریندن اتھاں۔ جاہ جاہ تے رکاوٹاں ہن، سیکورٹی ہے۔ لوگ راہ ودے ڳولیندن، لوگیں کوں آوݨ نہیں پیا ݙتا ویندا۔ اتھاں وی صرف ونڄ سڳدے ہو، ایں پاسوں تساں آ نہیں سڳدے، ون وے کیتی کھڑن۔ غیر معمولی سیکورٹی ہئی تے غیر متوقع رکاوٹاں ہن اڄ۔ ایں ڳالھوں ولاگ وی تھوڑا جیہا لمبا تھی ڳئے۔ پہنچ ڳئے ہیں خیر تے اپݨی منزل مقصود نال، خیر نال۔ شام کوں ول تہاکوں ݙیسوں حال حویلہ۔ اے جیڑھی سیکورٹی ہے، بظاہر لڳدا ایویں پئے کہ جمعے دی وجہ توں تے نال جیڑھی 23 مارچ کوں پریڈ تھیوݨی ہے ایوان صدر دے وچ، اوں حوالے نال انہاں نے ریڈ زون کوں مکمل طور تے اڄ توں ہی بند کر ݙتے۔ جمعہ وی ہے تے باقی جمعے دی سیکورٹی وی ہے تے 23 مارچ دی سیکورٹی وی میکوں لڳدی پئی ہے کہ شاید ایں وجہ توں ایکسٹرا سیکورٹی میژر جیڑھا ہے گھدے ڳئن۔ اے ہئی صورتحال وفاقی دارالحکومت اسلام آباد دی راجدھانی دی۔ باقی حال حویلہ تے خیر قصہ جیڑھا ہے تہاکوں ݙیسوں۔ میں دوست اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔